هاي قصيدة كتبتها يم أهل الكهف سلام الله عليهم. أهل الكهف من يظهرون الحجة عجل الله تعالى فرجه، هم والخضر وعيسى عليه السلام. عنوان القصيدة يا ثار الحسين. احنا ما عندنا غير الحسين سلام الله عليك يا أبا عبد الله. أقول نخيت أهل الكهف يا حسين والمهدي يا صاحب الزمان، نخيت أهل الكهف يا حسين والمهدي وخضر الصابر اللي ينتظر صار سنين، وكل خادم نخيته ونائب وجندي الثارك يا حسين وجدك المختار. نخيت الله ونبيه بالمهد يحكي، ودعيت الثار ابوك وامك الزهراء، وثار المحسن اللي سقط يندهني. افزا من منام وعندب الكرار، ثار المجتبى المسموم جاذبني. تألمني احزانك كريم اهل البيت، من ننظر الغبرك العبرة تخنقني واصيح بصوت عالي بثارك السجاد. يأنبني الضمير واحكي ما عندي، وداع بثار ابن الباغر علومه، وثار الصادق الدستار نورني. وين ابن الحسن شو طالت اخبارك، قبور اهل البقيع مهدمه وتربي. عجل يا الكريم وناخذ الثارات، وترذل بالسجن ساجد لك ويدعي. كظيم اللي تعذب من سجن هارون، منين ابدي يا ربي بشعري واحكي. ويا ابن الرضا المسموم برض الطوس، بموال الحزن للغربه ماخذني. الامام الرضا مطلوب انا يا حسين، يجي يوم الوفا ويا الحجه ونوفي. والامام التغنعن محبتنا الكم يا الجوادر واحنا نفدي. ولثارك الهادي ادعي لي نهار، الربيعنا مبنيته ما عليه يخفي. ما انسى الشهيد الحمزه وانصاره، الك لبيت عم النبي وللمهدي. لديار الغريب امشي حزن وياي، نواسي الاسيره زينب ونبكي. اش كثر شافت مصايب، اش كثر شافت مصايب بضعة الكرار. بعدك يا الغمر بعيالك تربي، من تذكر ايامك يا البطل عباس. تحس انت وياها بكل زمن توفي، صدق انت الوفي وغيرك فلا موجود. تشهد لك الساحه وميك يروي، وين العسكر تعاتبكم اهل البيت. جفوف المشرعه تصيح لك وتومي، تريد ابنك الغائم ياخذ الثارات، ويرضي حسين جده الحجه المهدي، ويمليها عداله الارض واطمئنان، ويخضع للكفر وبالكوفه يصلي. يخضع للكفر وبالكوفه يصلي ان شاء الله، ببركه الصلاه على محمد وال محمد. الله صل على محمد وآل. احسنت، شرفتنا. ابو محمد وآل محمد. اللهم صل على محمد وآل.